الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقال النبي صلى الله عليه وسلم: من قال حين يسمع النداء: اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمدا الوسيلة والفضيلة، وابعثه مقاما محمودا الذي وعدته، إنك لا تخلف الميعاد، إلا حلت له الشفاعة يوم القيامة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ اودا کہ مرسلانی دعا نفسی نفسی ایں، ہر نیمگا فغان امان الامان بیت۔ غیر از رسول پاک محمد کہ در سجود، فریاد یا رب امتی امت کنان بیت۔ اے بے وفا رسول دلا نارضا مکاں، پرچی کہ بے وفائے سزا سخت و گران بیت۔ پاکیں رسول چادر لمبا یلا مکاں، ہرچی سدی رسول رما گار و زیان بیت۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا و شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد مارا و شمارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائنات۔ عزیزان گرامی، ربیع الاول ماہ انگت تک روان دوان انت۔ مارا و شمارا معلوم انت کہ ربیع الاول ماہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پیدائش ہم ماہ انت اور وفات ہم ماہ انت۔ گزشتہ جمعہ توکا بار بار اے گپ جتا، تذکرہ کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آہگ یک بلائیں انسانیت واسطہ یک کامیابی و خیر و عافیتی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم خاتم النبیین بوگ یک بلائیں اجتماعیتی، ای بلائیں یک جہتی، ای بلائیں یک مشتی، چیا کہ پوریں پبلک، پوریں دنیا وقتی کہ یکیں رسول سرا جمع بی، تو صاف زانی ایشی چی یک بلائیں اجتماعیتے قائم بیت۔ تو اللہ لوٹت کہ من وتی نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم را آخری دورا آخری نبی بنائینی، نبوت دروازگا بند کئیں، تاکہ پوری جہان ہمیں یکیں نبی سرا، یکیں نبی آورتگیں گپانی سرا، آئی آورتگیں کتاب قرآن سرا اور آئی گشتگیں گفتارانی سرا، ہمائی طور و طریقانی سرا وتی زندگی بگوازینیت۔ اللہ پاک فرمانی، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ شمے واسطہ رسول اللہ یک بلائیں اسوہ حسنہ ای۔ رسول زندگی شمے واسطہ اسوہ حسنہ ای۔ ای بلائیں یک اسوہ حسنہ ای اللہ رسول زندگی۔ یعنی دنیا توکا کجام بھی کاری من تو بکنا، نبی کریم صلی اللہ علیہ وسلم طرفا چی ترا ضرور آئی رہنمائی ملی۔ مثلاً یک شوانگی کہ پس چارینیت، منی تی معاشرہ توکا لفظ شوانگ وقتی کہ استعمال بی ہر کس زان کہ ہما مردمے کہ مخلوق پساں روت و چارینیت۔ تو یعنی ای یک مزدوری، ای یک کاری، یک مزدوری۔ منی وتی پیغمبرا ای تک وتی اسوہ یلہ داتا، تو نوں اندازہ بجا۔ واجہ کسانیا مکہ، مکہ والانی پس چارینتگ انت۔ اللہ رسول وت فرمانی، حدیثی توکا موجود انت کہ من مکہ والانی پس پہ قیراتاں چارینتگ انت، یعنی چند ہما زر عوضا۔ تو یعنی اللہ رسول را اگر تو ہر نمونہ چارگ لوٹے، بحیثیت تاجر تجارت کتا واجہ۔ ملک شام بی بی خدیجہ والا مال جو برتا آورتگ انت، رندا پدا واجہ نکاح بوت، تو بحیثیت تاجر ترا واجہ نظر کیت۔ واجہ را تو کجام حیثیت چارگ لوٹے؟ بحیثیت صادق، بحیثیت امین، بحیثیت پت، بحیثیت پیرک، بحیثیت حاکم، بحیثیت کجام کہ تی ذہن توکا کیت انت کہ یک مطلب نیکیں کاری مردمی کہ نیکیانی توکا ببیت، وتی دنیا توکا جو کار و کردار بوت کننت، ہر نیکیں کارانی توکا، ہر چیز توکا ترا واجہ نظر کیت۔ تو پمیشا اللہ فرمانی کہ منی رسول اسوہ تی واسطہ اسوہ حسنہ انت۔ ہر کاری کنے، چون نان ورگی ہیں، رسول اسوہ موجود ہیں، چون آپ ورگی ہیں، رسول اسوہ موجود ہیں، چون گد گورا کنگی ہیں، چون گد کشگی ہیں، چون مطلب اشے کہ وتی زندگی روچ و ایام گوازینگی ہیں، حتیٰ کہ ترا بیت الخلاء تک اسوہ چہ رسول اللہ ملی۔ نو تو اندازہ بجن دنیا کجام بھی آ چیز انت کہ ترا رسول چی نہ ملیت۔ تو اللہ پاک بطور نمونہ چہ انسان پریکٹیکلی چیز لوٹنت، بطور نمونہ اللہ رسول ہر زندگی ترا ملیت۔ ہمیں واسطہ اللہ پاک فرمائنیت، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ او منی نبی، مردمانا بگو، اگر شما لوٹت کہ اللہ شمارا دوست بداری، اللہ گوں شما محبت بکن، گڑا شرط ہمیشیں کہ اول من محمد گما محبت بکنت، منی اتباع بکنت، منی راہگیریا بکنت، منی یعنی کہ شما منی مطابقا منی پیرویا بکنت۔ لہذا ای بوت نہ کنت کہ تو گوشے کہ من کامیاب ببیں اور تی طریقہ چہ محمد صلی اللہ علیہ وسلم چی ڈن ببیت۔ ترسم نرسی بہ کعبہ اے اعرابی، کیں راہ کہ تو میری بہ ترکستان است۔ آ مردم کہ سنت رسول یلہ دنت، نبی طریقہ و تاراں یلہ دنت، نبی راہ و رہبنداں یلہ دنت، ہچبر آ کامیاب نہ بیت، ہچبر آ کامیاب بوت نہ کنت۔ تو بہرحال ہچبر تو اگر کامیابی ہر وقت اگر تو لوٹے، گڑا ترا نبی ہر نمونہ تی دیما موجود انت۔ نبی پوری زندگی، چکانی گوما چون محبت کنگی، نماسگانی گوما چون محبت کنگی، دشمنے گوما چے وڑ، دوستے گوما چے وڑ۔ لوگا روئے بحیثیت واجکار، بحیثیت یک مرد کہ ترا لوگا جنین است، آئی گوں چے وڑ پیش آگی انت۔ اللہ رسول گھریلوی زندگی بی بی عائشہ بیان فرمائنتا۔ ہر حیثیت توکا ترا نبی اسوہ تی کرا موجود انت۔ ہر حیثیت توکا اللہ رسول زندگی تی کرا موجود انت۔ تو عزیزان گرامی، تو ہما پیغمبر امتی ئے کہ آئی زندگی روشنیں کتابے۔ تو کجام بھی پیغمبر زندگی بچار، ترا کم و آئی بارہ معلومات بیت۔ عیسائی ءَ را یک عالمے ءَ گوشت، شما سور چیا کنت؟ شی ما چیا سور مکناں، ما سور مکناں، مئے نسل ختم بیت۔ شی تئی نبی ءَ سور نہ کتا۔ تئی پیغمبر ءَ سور نہ کتا، نہ ثابت انت کہ آئی حواری جو صحابی بوتگ، حواری آ حضرت عیسیٰ منوکان حواری گوشن۔ یک تی ابھی سور نہ کتا۔ نہ تئی نبی ءَ سور کتا، نہ تئی حواریاں۔ تو باید سور مکنے۔ مثال آرا گوشتے کہ یعنی تئی نبی ءِ مطلب اشے کہ زندگی ءِ توکے جو سیرت انت تو چے زانے؟ یقین بکن، حضرت عیسیٰ علیہ السلام ءِ سیرت جو بیان بوتا ہمیں قرآن ءِ، قرآن ءِ توسلات ہرچی کہ بیان بوتا، ورنہ آ انچو وتی نبی ءِ سیرت ءَ چہ ناآشنا انت۔ وت رندیگاں پدا لکھتا بغیر دلیل و ثبوت انچو لکھاں کتگ انت۔ ورنہ اگر اشانی کرا دلیل و ثبوت بوتیں، چون گوشتے کہ عیسیٰ اللہ ءِ چکیں؟ تو ہمدا چہ اندازہ بجان، ہمینچو ناآشنائیت اشانی توکا کہ عیسیٰ اللہ ءِ چک بنائیں، کہ عیسیٰ اللہ ءِ چک کہ عیسیٰ وتارا گوشی پھانسی دا، مئے گناہانی ختم کنگ واسطہ۔ کوئی گپ؟ گناہ بکنے تو پھانسی بچڑی عیسیٰ، سولی سرا لکھ بکبی عیسیٰ تئی واسطہ۔ تو گوشگ ءِ مقصد اشیں کہ کم و باز معلومات چہ سوا اشانا نیست۔ ای رندے پدا مخلوق ہرچی لکھتا، وتی طرفا چی لکھاں کتا۔ پمیشا اللہ پاک فرمانی، یحرفون الکلم۔ سمجھتے نا؟ ایشا تحریف ہی تحریف کتا وتی کتابانی توکا، وسرا وت گپ۔ لیکن یاد بدار، منی وتی پیغمبر ہر ہر گپ محفوظ۔ بخاری ءَ پچ کاں، مسلم ءَ پچ کاں، ترمذی ءَ پچ کاں، ابن ماجہ ءَ پچ کاں، سنن ابی داؤد ءَ پچ کاں، صحاح ستہ ءِ درسیں کتاب پچ کاں، دگہ حدیثانی کئیوں کتاباں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ قدم قدم ترا ملت۔ اللہ ءِ رسول ءِ زندگی ءِ ہر چیز ترا ملت۔ تو کجام سوالے کہ تئی زبان ءَ چہ اتک کت کاں، تئی ذہن ءَ اتک کت کاں، جائزیں چیز ببو، ترا حدیث لازم آئی بارہ ملت۔ تو ای وڑیں روشنیں نبی، ای وڑیں بینات والا نبی کہ زندگی ءِ ہر شعبہ ءِ توکا آئی ءَ لکھتا، گڑا تو نوں اندازہ بجن، یک مسلمان، یک بلائیں لکھوکے ءَ گوشت، ما عبرت گپت ہما روچا، وقتے کہ ہمے ٹینشنانی بارہ، وقتے کہ نفسیاتی بیماریانی بارہ یا غیر مسلم لکھتگیں کتاب آرا ما وانت، تو آئی توکا مئے پیغمبر ءِ ریفرنس تا، ہمائی مطلب حوالہ کہ اللہ ءِ رسول ءَ چو گوشتا، نبی ءَ چو گوشتا، چو گوشتا۔ مئے نبی ءَ تک نفسیاتی علاج و ٹینشنانی تک بارہ لکھتا، بلے ما چونکہ وتی دنیا ءِ مطلب اوبادگاں گیش نیاں، تو ما وتی نبی ءِ سیرت ءَ را بیال کتا۔ تو منی عزیزاں، وتی نبی ءِ سیرت ءَ بیال مکنت۔ و مروچی منی موضوع ہمیش انت کہ منی وتی نبی صرف نہ کہ دنیا ءِ واسطہ، نہ کہ دنیائی زندگی ءَ منی وتی واسطہ کارآمد انت، بلکہ آخرت ءَ بھی منی وتی پیغمبر منی وتی واسطہ مزنیں یک اعلیٰ کرداری عطا کنت، اعلیٰ ذمہ داری منی وتی واسطہ ادا کنت۔ سمجھتے نا؟ آ ذمہ داری چی انت؟ شفاعت۔ یعنی یقین بکن، آ پیغمبر کہ دنیا ءَ بھی تئی واسطہ خیر، آخرت ءَ بھی تئی واسطہ خیر۔ اگر تو آ پیغمبر ءَ را بیال بکنے یا آ پیغمبر ءِ سنتانی سر عمل مکنے، آ پیغمبر ءَ را تو فراموش بکنے، بے وفائی بکنے، سکیں گرانیں کارے۔ تو ہر وقت وتی نبی ءِ محبت بکن کہ دنیا و آخرت ءَ تو چرائی امید دارے۔ سمجھتے نا؟ دنیا ءِ توکا ترا قرآن و حدیث مکمل سمجھائیں تی، پوری دینی ترا سمجھائیں، اور آخرت ءَ پدا تئی واسطہ یک بلائیں شفاعت کنوکی بی۔ بلے شرط ہمیش انت کہ دو کار مکن، یکی کفر مکن، دومی شرک مکن۔ ای دوئیں کار تو کتاں، گڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی کافر و مشرک شفاعت کت نہ کنت۔ ای دوئیں کار زندگی توکا مکن۔ چہ ای دوئیں کار تو کتاں تو بزاں وتار وت تباہ کت۔ اللہ پاک اگر شفاعت اذن داتا مئے پیغمبرا را، بلے آئی توکا شرط است کہ اللہ پاک فرمانی کافر واسطہ جنت حرام انت، ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط۔ اگر اشتر سوچنے توکے توکا پترت کن، گڑا کافر جنت روت۔ تو مطلب ایشے کہ بالکل منقطع کت اللہ۔ اور دومی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء۔ بے شک اللہ کدی بھی مغفرت نہ کن شرک مشرکے، آئی سے سوا ہر گناہ بلوٹی معاف کن۔ تو مروچی مسلمان ہمیں دوئیں چیزاں توکا دانستہ یا نادانستہ مبتلا انت۔ یقین بکن، بازیں مسلمان دلا گل انت کہ ما شریں مسلمان آں، لیکن آنی زبانا یا غوث مدد، یا پیر مدد، یا قلندر مدد۔ گوشی ترا غوث بجنات، ترا پیر بجنات، ترا قلندر بجنات۔ اے چونیں گپ؟ یعنی تئی عقیدہ انت کہ غوث جتو کنت؟ شیخ عبدالقادر جیلانی مردمارا جتو کنت؟ گوشی غوث تئی مدد با، برو آتے، برو کہ غوث تئی مدد ببا، قلندر تئی مدد ببا، دستگیر تئی مدد ببا۔ بچار ای چیزاں مسلمان ای چیزاں گوشت کنت؟ بریلویانی توکا مزن جگری است۔ مزنیں باریں آہانا چی امیدی ملتا کہ آ باقاعدہ شیخ عبدالقادر جیلانی بارہ بارے چی چی عقیدہ دارنت۔ مردگی زندگ کتا گوشی، اینچو سال بارات ہما آپ توکا کپتگا، چچو سال بعد درستیں باراتی زندگ کت۔ بارات ہمیشہ نشان کہ سورا درو رونت، سجیں سور والے زندگ کتت۔ یعنی مشکل کشا، حاجت روا سمجھنت۔ مرچوں مخلوقان عادت ہے، ہر چیز توکا یا علی مدد۔ شیعہ و چونائی کنا، میں مسلمانانی گپاں۔ کاری کن یا علی مدد۔ یہ عجیب یعنی۔ انو یک ساچان نامی، یک ویڈیوی مطلب شنگ کہ شنگ کتا۔ تو جب شی تمپے گی، واللہ عالم من نظر کجے گی۔ گڑا ایشی یک بریلوی ہے، یک بری گپانا مطلب شنگ کہ شروع ویڈیو توکا آورتا۔ اور بریلوی ظاہر ہے کہ آ شیخ عبدالقادر جیلانی چی بغیر آئی نان دپا نہ رو، لنکائی لاپا ایر نہ رو، آئی سب کچھ ہمیشی سر آئیں۔ نو تو آئی گپا کارے و پدا مخالفت کنے کہ بچار ملا نو یہ چیز درگیت کہ آ چیز درگیت، تو یک چیزی بسمجھ بزان کہ چونیں ملائی۔ نو آئی وتی زندگی پردیوک چیرگیجوک درو شیخ عبدالقادر جیلانی ار کتا، نو ما چے کت کن؟ میں دستیا رسیت۔ پدا باقاعدہ منی نام گرگان کہ پرچا اشانی خلاف گپ نہ جان، کمو گپ جتا تو گوش کی نظر نو ما چون بکی۔ بہرحال اگر اشیا شریں اندازے توکا اے گپار بجتے وہ سک شر کہ بھئی بچاری بریلویاں اشانی انچو مطلب اشیں کہ ہمتا بچار، لیکن اشارا بھی لفظ ملانی توکا شامل کت تاکہ دگرانی ذہنا بیت کہ ملا ہمیں وڑیں کردار کرا۔ نو ملا چہ ملا، سچی ملا کار ہمیش انت کہ آ ہمیں وڑیں شرک پیلائنگا انت، ہمیں وڑیں چیز پیلائنگا انت۔ نو تو آرا اہل سنت والجماعتانی کاتا و مدے۔ اور دومی گپ پدا ہما جو قبر واقعہ سنائنگا کہ ہما دوبی وقتی کہ قبر توکا شد گڑا آرا منکر نکیر ات کنت، گڑا ہما بریلوی جو ملا گوشگا انت، من ربک و ما دینک و ما نبیک، تو باقاعدہ گوشی کہ ما شیخ عبدالقادر غوث پاک مطلب شی دوبی ہوں۔ تو پدا ہمیدا ہمیں ساچا نوشیں گپی جنگا انت کہ زانا شیخ عبدالقادر جیلانی پتے میراث انت۔ تو بچار انو اگر یک غلطی، اگر یک غلطی انو حضرت علی پشتا چونے چونے گپ شیعان سازتا، گڑا توبہ نعوذ باللہ ما چی بوشن کہ حضرت علی یعنی کہ ایوڑے لفظ مارا استعمال کرنے کی اجازت است؟ یا کہ حضرت حسین بارہ چونے چونے گپ شیعان سازتا یا ایدگہ اولیاء و بزرگانی بارہ، مارا حق نیست کہ پدا ما چوشیں لفظ استعمال بکنن کہ لفظ نوشن۔ نو مثلاً تو گوشے زانا پتے میراث شیخ عبدالقادر جیلانی ہے، زانا غوث پتے میراث ہے، اے نوشیں لفظ ہے۔ شیخ عبدالقادر جیلانی کدی گوشتا کہ شما اے وڑیں گپ منی پشتا بجنت؟ اے درو دروگ انت۔ اے درو خود ساختیں گپاں۔ اے گپ اگر کسیا بھی جتا، خدا قسم ہے کہ دروگ انت، کس قبر حالا معلوم بوت نہ کنت۔ یکی نندی کہ منا کش بوتا، یکی گوشی کہ من وابا دیستا، یکے گوشی اے وڑ بوتا، یکے گوشی آ وڑ بوتا، گڑا ایشانی گپ بس برحق بوتا؟ قبر ءِ حالا اللہ سہی، ہما مردگ سہی۔ اللہ پاک ءَ قبر ءِ حال ایدے کسا نہ حال نہ داتا۔ اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم معجزاتی طور پر قبر ءِ عذاب دیستا تو واجہ گندگ حق و برحق انت۔ لیکن اے نہیں کہ نوں ہر کا گوشی من وابے دی، ہر کا گوشی منا کشف بوتا، قبر ءِ توکا چو بوتا، قبر ءِ توکا اے وڑ بوتا، اشارا معاف بوتا، اشارا جست کنگ نہ بوتا۔ تو بہرحال ہما مردم پر بکناتاں کہ اے وڑے گپ جنت۔ تو شیخ عبدالقادر قادر جیلانی ادب ضروری انت۔ اے نہیں کہ تو نوں واجہ واسطے اے وڑیں لفظ استعمال کنو، اے سک غلط انت۔ کہ آئی پتے میراث انت نا، اے بلائیں بزرگی، اولیاء اللہ، بلائیں عالم، بلائیں قاری، بلائیں حافظ، بلائیں اللہ پہنچا ہوا انسانی بوتا۔ شیخ عبدالقادر جیلانی کدی گوشتا کہ منا توار بجنت؟ آئی کدی گوشتا منی پشت ءَ اے وڑیں گپ منسوب بکنت؟ بس یک نانی لاپی روزی نوں شکا شتا۔ نوں ما چی کت کناں؟ نوں آ کہ ہر وقت زندگیانی کار ہمیش انت۔ سمجھتے نا؟ تو آنی مجلس ءَ توحید بیان کا ترا آنگو کران۔ یک رندی یکیا ہمیشانی مجلس ءِ توکا توحید بیان کو کہ سب کچھ کنوک اللہ ہیں۔ واللہ اسپیکر اش پچ گت، مردارا دھکا دات و ڈنا در کت۔ نوں تو اے مردماں مئے کاتا خدائے دوستی مجن۔ اے وڑیں مردماں مئے کاتا مجن۔ اور دومی ترا چہ یک ریکویسٹے، اے تئی لین نہیں۔ چہ ہر مردم ہما لین ءِ توکا جلوہ دنت۔ اے تئی لین نہیں۔ نوں تو نوں زانے کہ چونیں ذہنیتے گی، کہ چونیں مسلکے گی، کہ چونیں مطلب اشیں کہ عقائد داری، کہ عقیدہ چونا۔ نوں تو درساں کارے و ملانی سرا کہ پٹ کنے۔ خدارا دین ءِ توکا مداخلت مکن، چیا کہ تو اے چیزانی بارا نزانے۔ سمجھتے ہیں نا؟ تو اللہ ءِ دوستی کار مکن۔ جیسے کہ تو گوش کہ شیخ عبدالقادر جیلانی دا پتے میراث، اے گپ شریں گپے۔ تو آئندہ اے وڑیں کار مکن، آئندہ اے وڑیں کردار مکن، شر نہیں۔ تو بہرحال عزیزان گرامی، نبی کریم صلی اللہ علیہ وسلم متعلق ما براتوں کہ واجہ قیامت تا منی تئی شفاعت کنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت، منا اللہ پاکا قیامت شفاعت عطا فرمائیتا، و اعطیت الشفاعہ، منارا شفاعت نصیب بوتا قیامت، یعنی من شفاعت کت کئیں۔ و باقاعدہ قیامت منظر توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ ما سجدہ کپیں، اللہ ما انچیں تعریفی کن چہ دو ساری ما بہ نہ کتا، اللہ وت ہمی تعریف منی سرا القا کنت، الہام کنت، منی دلے سرا اللہ پاک تعریف کاریت۔ ما انچیں تعریف اللہ کی ما بہ چہ دو ساری چو نہ کتا۔ نہ ما چہ دو ساری ما اے وڑیں تعریف اللہ مطلب بیان کتا۔ تو اللہ کرا تعریف، اللہ بلائیں حمیدیں ذاتی صاف ظاہر ہے۔ اللہ تعریف ہمینچو بکنے، بکنے، اللہ پاک فرمانی، ہفت دریائے سیاہی کٹاں، سجیں درچکانی قلم ختم باں، پوری دنیا کاتب ختم باں، بلے منی تعریف نہ کٹی۔ تو اے روچا اللہ بلائیں تعریفی کنت۔ تو اللہ پاک فرمانی، ارفع راسک، سرا چست کن، سل تعطا، بلوٹ ترا دئیں، واشفع تشفع، ہرچی تو شفاعت کنے ترا دیگ بیت۔ فذلک المقام المحمود، گڑا ہمے مقام محمود انت۔ مقام محمود ہمیشرا گوشنت کہ اللہ پاک وتی نبی ءَ را فرمانی، منی تعریف بکن، تو حامد ئے، منی حمدہ بیان بکن، تو احمد ئے، حامد ئے، منی حمدہ بیان بکن۔ مقام محمود ہما مقام کہ اودا اللہ ءِ تعریف کنگ بیت۔ اللہ ءِ رسول ہمینچو اللہ ءِ تعریف کن، اللہ پاک فرمانی، سرا چست کن، ہرچی لوٹے من ترا دئیں، مرچی ہرچی تو طلب کرے من ترا دئیں۔ نوں اللہ ءِ رسول فرمانی، من گوشیں، یا رب امتی، یا رب امتی، او منی ربا، منی امت، منی امت، منی امت، منا وتی امت ءِ فکر انت، منا وتی امت ءِ غم انت۔ تو اللہ پاک قرآن توکا فرمانی، ومن اللیل فتہجد به نافلة لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ او منی رب، او منی نبی، شپا پادا، ومن اللیل فتہجد به نافلة لک۔ او منی نبی، شپاں پادا تہجد بوان کہ تئی واسطہ ای نفل انت۔ تہجد ءِ نماز ءِ اہتمام بکن، بلکیں تئی رب ترا مقام محمود تک سر بکنت۔ بوان تہجد تک ترا تئی رب مقام محمود عطا بکنت۔ اور مقام محمود، اے ہما مقام انت کہ اللہ پاک ءَ منی و تئی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را داتا۔ صحابہ کرام فرمائننت، عسى أن يبعثك ربك مقاما محمودا الذي وعد الله عز وجل بنبيه محمد صلی اللہ علیہ وسلم، کہ اللہ پاک وتی نبی ءَ را قیامت ءَ اے مقام عطا کن۔ قال هو المقام المحمود الذي وعد الله، اے ہما مقام کہ اللہ وتی نبی ءِ گوما وعدہ کتا قیامت ءَ عطا کن۔ تو مقام محمود ہما مقام ات۔ اللہ ءِ رسول ءَ را جست کنگ بوت، واجہ، عسى أن يبعثك ربك مقاما محمودا، سئل عنها فقال هي الشفاعة۔ واجہ فرمائے، اے ہما شفاعت ءِ مقام ہے کہ اللہ اشرا مقام محمود گوشگا انت۔ یعنی قیامت ءَ پوری جہان وقتی کہ مختلفیں نبیانی کرا کایاں، درو گوشاں، نفسی، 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 منی کرا کاں، من گوشیں، یا رب امتی، یا رب امتی، پدا من سجدہ کپی۔ اے ہمیں مقام ہے کہ اشرا مقام محمود گوشنت، مقام محمود ہمیں مقام ہے۔ تو منی عزیزاں، تو قرآن پچ کن بچار، حدیثاں پچ کن بچار۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنیت، فأحمده بتلك المحامد وأخر له ساجدا فيقال يا محمد ارفع رأسك وقل يسمع لك وسل تعطى واشفع تشفع فأقول يا رب أمتي، يا رب أمتي۔ ما ہمینچو گرویں، ما سجدہ کپیں، ما اللہ ءِ حمد بیان کئیں، قیامت ءَ ما اللہ ءِ دیما سجدہ ریز بیں۔ اللہ پاک فرمائنی، سرا چست کن او محمد، چے لوٹے من ترا دئیں، کئے شفاعت کنے من قبول کئیں، تئی چے ڈیمانڈ ہے منا بگوش، تئی پورے ڈیمانڈ مرچی پورا کنگ باں۔ گڑا من گوشی، یا اللہ، منی ڈیمانڈ بس یکی، منی طلب یکی، منی لوٹ بس یکی، منی امت، منی امت، منی امت۔ تو منی عزیزاں، ای وڑیں پیغمبر کہ قیامت ءِ روچا منی تئی واسطہ ای پیم بکنت، انا اعطیناک الکوثر ءِ معنی چی انت؟ کہ من ترا عطا کو کوثر، کوثر بھی شفاعت انت۔ ہما مردم کہ اللہ ءِ رسول ءِ دستا قیامت ءَ حوض کوثر ءَ وراں، آ دلجم ببن کہ آ جنتی انت۔ آ دلجم ببن۔ اللہ ءِ رسول فرمائے، ہر کسارا کہ من وارین، تہ جنت ءَ برو تنگ نبی دوبارہ۔ تو حوض کوثر بلائیں چیزے۔ اللہ ءِ رسول اے ٹیمبا کہ وتی مرض الوفات ءِ توکا ات۔ اللہ ءِ رسول فرمانی، آتانی آت من عند ربی، رب ءِ نیمگا چی آؤکی ات منی گورا۔ فرشتہ ات، فخیرنی بین ان یدخل نصف امتی الجنہ و بین الشفاعہ، من ہمیں گپ اختیار دیگ بوت، چانٹی دیگ بوت کہ تئی نصف امت جنت ءَ برو یا کہ ترا شفاعت دیگ بہ بیت۔ تو واجہ فرمائے، من نصف امت جنت ءَ روگ نزو، من شفاعت زرت۔ چہ شفاعت انچیں بلائیں چیزے کہ نصف کہ بو بزاں فکس بوت۔ من شفاعت زو کہ قیامت ءَ، یعنی ما ہما پیم وتی اللہ ءَ کہ اللہ پاک رحمان و رحیمی، ہما پیم ما اللہ ءِ گورا شفاعت کیں، اللہ پاک یعنی آخری ہما مردمارا تک بھی جہنم ءَ چہ کشی کہ آئی وتی لا الہ الا اللہ محمد رسول اللہ ونت۔ ہمارا تک من قیامت تک کشی۔ تو منی عزیزاں، من تو گناہگار، خطاکار، یقین بکن من تو سراتی چپات گناہگار۔ آیا من تو یہ امید نداراں کہ قیامت تا اللہ رسول منی تئی شفاعت بکن؟ بالکل من تو امید دار۔ گڑا پرچہ من تو دانستہ نادانستہ شرک و کفر توکا مبتلا ہے؟ ادا آئے دن ترا مخلوق شرک توکا مبتلا کنگا ہے۔ برواں پلان پیرے سرا گوشی، ہمودا بلوٹ ترا رسیت۔ پلان جاگہ، فلان چیزا بکن ترا رسیت۔ اور جیسے کہ من شروع عرض کو، منی تئی زبان یا غوث و یا قلندر رتکا ہوا۔ منا ترا احتیاط کنگی انت چیزانی توکا۔ آئے دن بچار کفری گپ بوگا، چونی چونی گپ بوگا، من تو ہما گروپاں گون انگو، ہما چیزاں اشکناں، بار بار اشکنگا چی چیز مردمے دل دماغا نندن۔ نو منا وتارا مختلفیں وجہ یا چی اسلام چی ڈن کنگا ہے۔ چاری چو دست نرسی ملا یہ خلاف۔ بھئی ملا اے وڑا، ملا وڑا تو شروع ہے گو۔ حالانکہ تو آ ملا ہچ بارا بھی نہ زانے۔ ہچ تو آئی متعلقہ ترا معلومات تک بھی نیست۔ بلے چی؟ ہما سناسنی، سمجھتے نا؟ وت ما وتا نشتگ و مجلسی، لہذا نو تو ہرچی آ کن تو کنے گوں، تئی کرا یو غلطیں گپے نہیں۔ تو نزانگا ہے کہ تو کجام نقصے توکا روگا ہے۔ سمجھتے نا؟ یہ گپا یاد بدار۔ نفس عالم خلاف اگر کہ گپ بجا، یعنی یک یک تئی گوما نکتا، ترا نقص نداتا، ترا دگے تکلیف نداتا کہ انچو لفظ عالم خلاف اگر تو گپ جنے، یاد بدار، ان العلماء ورثۃ الانبیاء۔ اللہ پاک فرمانی، انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اللہ وتی قرآن توکا عالمانی تعریف کنگا ایں۔ اللہ رسول وتی حدیث توکا فرمائنگا ایں کہ عالم منی وارث انت۔ کجام مطلب اشیں کہ دپ و دل تی گرنت، تو یکے تئی گوما نکتا۔ ہاں، اگر یکے ترا دھوکہ داتا، ترا نقص داتا، تئی گوما فراڈ کتا، ترا تکلیف داتا، تو آئی ہما کارے وجہ چہ آرا گوشت کنے۔ ایشی توکا مشکل نہ انت، چیا کہ تو آئی علم سرا توہین نہ کنگا ئے۔ لیکن یکے تئی گوما ہچ نہ کتا، وسرا وت تو بڈا کپتگے۔ ترا یکے بارا معلومات جن نی تو بڈا کپتگے۔ گڑا ایشی مطلب ایشیں کہ ای لنک سک دور چی پیداک انت۔ ای لنک چہ برزا چی پیداک انت تی واسطہ۔ سمجھتے نا؟ ای چاراں ما ترا چون کفر توکا، شرک توکا، گناہانی توکا، ناجائزی توکا، ترا خطانی توکا، ترا ما مبتلا بکناں۔ طریقہ ہمیش انت۔ سمجھتے نا؟ عالمانی خلاف۔ سمجھتے نا؟ تئی نو ذہن نشتہ۔ آ لوٹاں کہ تو چون عالمان چی مجوڑے بس۔ تئی دلے توکا ہمینچو نفرت ببی تو عالم گوما مجوڑ بس۔ اشی گوما تئی نفرت ببی۔ زانے تو کہ عالم گوما نہ جوڑے، علم گوما چی دور بے۔ علما چی دور بے، گڑا عالم شے مرچی من تو گندگا آیا۔ تو خدا را ای چیزاں چی وتارا سک باز بہ بچارینت۔ اور قیامت تا اللہ رسول صلی اللہ علیہ وسلم بالکل ای چیزا پسند نہ کن کہ تو آئی وارثانی خلاف بے۔ ہچبر ترا ای چیز سمجھتے نا؟ اللہ رسول فرمائیں، اللہ اللہ فی اصحابی، خدائے دوستیا، خدائے دوستیا منی صحابانی بارا خاموش ببیت۔ ہر کس شانی گوما محبت کن، در اصل منی گوما محبت کنگے۔ ہر کس شانی گوما نفرت کن، در اصل منی گوما نفرت کنگے۔ تو صحابہ، اشی چی بعد تابعی، تبع تابعی، یکیں سلسلہ پیدا کن، یکیں چیزیں روگا ہیں۔ تو بچار مروچی ہمیں دنیا توکا شیعہ لاکھانی تعداد توکا ہیں، صحابانی خلاف سرعام گپ جنن۔ اشانا ای دلیری کے دات؟ شروعات ہمیں وڑا، کم کم، کم کم بچارش۔ مرچی صحابانی خلاف سر عام زبان درازی کنگا آیا۔ تو ہمیں پیم مرچی منی تی توکا علمانی خلاف اتکا۔ سمجھتے ہیں نا؟ مخالفت اتکا۔ ای منی تی واسطہ قیامت تا خراب انت۔ حضرت مولانا احمد علی لاہوری بلائیں صاحب کشف و کراماتی، یک روچی جذبات آت، قسمی ہوا، خدا قسمی گوشی عالم خلاف ہیں، آ مری آئی قبرہ پچ کن، اگر آئی دیم قبلہ بو، بیا گوشی منا چی گوشے بوش۔ تو مقصد گوشگے ایشیں کہ بالکل یہ ناممکنیں چیزی کہ تو اگر یک صحیح عالمی ہے، خامخا تو آئی خلاف ہے، تو ایشی مطلب ایشیں کہ تو گو دینا دشمنی کنگا ہے۔ تو خدا را ای چیزاں چی وتارا بہ بچاریں۔ تو ما عرض کنگا تو عزیزاں، قیامت روچا اللہ پاک منا و ترا نبی کریم صلی اللہ علیہ وسلم شفاعت چی محروم مکن۔ اور مقام محمود ہما شفاعت مقام ہے۔ میں ذکری برادری ارا بچار۔ چی حد تک، یعنی ایشانی وت یک ملائی بیان منی کرا انگا موجود انت۔ ہمیں آیت وانی تو من اللیل فتہجد به نافلۃ لک۔ خیر غلطی وانی، بلے ہمیں آیت وانی۔ عسی ان یبعثک ربک مقاما محمودا۔ پدا گوشی شما چون خوش قسمت ات۔ پس 300 و 400، آ دورا 300 400 باز ات۔ پس 300 و 400 شما کائے مقام محمود، یعنی تربتائیں مقام محمود کوہ مراد آئیں۔ ہمیں یک درچکی بھی ہستیں، پوٹو ما دیستگاں، خیر توکا نشتگیں، بلے ہمیں پوٹو ما دیستگاں، مقام محمود شی ہمیشی۔ آ بلائیں نبی حضرت محمد مصطفیٰ مقام محمود را قیامتی مقام قرار دیا گائیں۔ ای گوشی مقام محمود تربت آئیں۔ ہمیں دا گوشی مقام محمود ہیں، ہمیں دا قیامت لگی، ہمیں دا شائم لگی، ہمیں دا النگ کورے توکا، یعنی دکر میں توکا، ہمیں النگ سنگ شائم پارسنگ با، ہمیں دا قیامت قائم بھی تربت توکا۔ حالانکہ یہ گپ درو حدیث خلاف انت۔ قیامت ہچبر تربت توکا قائم نہ بیت۔ سمجھتے نا؟ بلے بس آ گوشی باقاعدہ گلشن فضل ساجدی، یک وتی ہما مجلہ چراغ، اشانی مجلہ است نام تے چراغ۔ آئی توکا مطلب اشیں کہ صفحہ نمبر 70 توکا باقاعدہ ای لتیں شعر گوشی 2015 مجلہ انت چراغ۔ سمجھتے نا؟ باقاعدہ لہتیں شعر گوشیت، آئی عنوان زیارت کوہ مراد۔ تو باقاعدہ گوشی، زردے واہگ و تمائیں مقام محمود، زندے مڈی و متائیں مقام محمود۔ وہدے چم کپتاں کوہ مرادا، بیتا بے حال دنیا وتی جندا، خدائے وتی کرشمہ مقام محمود۔ یعنی تربتا را مقام محمودی دات۔ سمجھتے نا؟ کجا کپتا قیامت مقام محمود کہ اللہ رسول بیان کنگا ہے، کجا اشی آورت تربت سر کت۔ سمجھتے نا؟ انچو سستا کتا اشاں دینا را، انچو مزیدار کتا وتی، یعنی انچو بس وتا ہرچی کہ دپا در کے بگوش۔ چو نزان کہ منی گپ خلاف حدیث ہم موجود انت، حقیقت اودا موجود انت، باندا روچ یکی منا دروگ بندو کن۔ نا، نا، آرا چیز پرواہ نیست۔ تو منی عزیزاں، من تو یک نبی امتیاں، پدا بگشی منا مسلمان بگوش۔ تو اڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ پیغمبری مننے، دگہ تی کلمہ ای، دگہ تی طرز و طریقہ ہاں، تی راہ و رہبند دگہ، تی وڑ و ڈول دگہ، انگا ترا مسلم بگوش۔ اشاں انچو اسلام آرا سستا کتا یلہ داتا۔ تو منی عزیزاں، اسلام کہ چو سستا بوتیں، سمجھتے نا؟ من شروع عرض کت کہ ختم نبوت ایک اجتماعیت تھی۔ تو انداز بجا، اودا مرزا غلام احمد قادیانی چچو لاکھوں مردم طرفا برت۔ ادا ذگریاں بر چچو لکھ، 5-6 لکھ و لازم با۔ نو آ اودا اگر 20-30 لکھاں، ادا 5-6 لکھاں، ای درو مسلمان ببان، گڑا اتفاقی بی۔ ہمیں منی تی مسلمانی نام سرا مارا تقسیم کتا۔ سمجھتے نا؟ یکے بچار مرزا غلام احمد قادیانی رے منی ختم نبوت منکریں، دگہ یکے بچار ذگری، یکے بچار بہائی، بہاؤالدین منوکن، بہاءاللہ، یک فرقہ کہ آ بھی الگ وتی نبی منت شرع۔ تو یعنی چچو تقسیم کتا، حالانکہ اللہ قرآن گوشی محمد تو آخری نبی ہے۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ قرآن چی ظالم سرگوزنت۔ اللہ رسول پدا چچو حدیث ایشی تشریح کتا۔ قرآن توکا 100 آیت ختم نبوت بارہ است۔ اللہ رسول چچو حدیث بارہ است۔ درستاں چی ظالم سرگوزنت۔ تو یعنی تو چی لوٹے؟ تو پدا بدلاں چہ کئے لوٹے؟ قیامت تا کئے ترا مطلب شنی بدلاں دنت؟ ہمیں مطلب شنی نور پاک ترا قیامت تا دستا گیت؟ گوشی نور پاک عرش اللہ کشا نشتا، اللہ انچو توبہ نعوذ باللہ، العیاذ باللہ کمزوری کارا دگہ نور پاک ضرورت ہے۔ اللہ قرآن توکا بار بار فرمانی، آسمان زمین منا کوئی برانچ نیست، منا کوئی شرک شریدار نیست، کسی منی شریدار نہ انت، من تنے تنہائی نظام چلائینگا ہوں۔ و نور پاک اودا کشا نشتا، چے کنت کہ اللہ کشا نشتا؟ یعنی وسرا وت گپ بجوڑے، وسرا وت بس مخلوقاتانی مطلب شے کہ ایمانا پچ بگر و مردمان نقصان بدے۔ تو برحال ای بلائیں خطرناکیں چیز ہے۔ تو من ذگری برادری ءَ را یقین بکن، دست بندی کن، خدا را وتی حق ءَ تلاش کن۔ حق ءَ تلاش کن کہ قیامت باز مشکل ہے۔ قیامت ءَ باز مصیبت بی۔ رندا تو آرا ملامت کنے آرا۔ اوشی من طرف زور و نداشتگا، بلے پلانی چوک، پلانی زہگ بارے مسلمان مچون کو۔ رندا تو سک پسٹائنے، لیکن رندے پسٹائنا کار نے۔ تو برحال قیامت تا نبی کریم صلی اللہ علیہ وسلم شفاعت کا کوئی بھی شک و شبہ گنجائش نہیں، چہ قرآن و حدیث بیان کرتا۔ تو نبی گما تعلقی بدار منی دوستا، سمجھتے نا؟ تعلقی بدارت کہ بی تعلقہ نبی۔ عدل میزان تہا کشاں بدی و نیکیاں، جنتا نیکاں برنت و دوزہا شومیں بداں۔ الما یا رب چرا روچے عذاب المان۔ عجب روچی کہ ہر کس از وتا بیگانگیں، انچو مستا بے وت و بے حالت و دیوانگیں۔ کش و کینیں نیکیانی دفترانی وانگیں، مئے مدد آ روچ توکا مصطفی دردانگیں۔ امت پشت و پناہ و ہنچو شیرا پانگیں، از شفاعت رسولا ہر کسی دل مانگیں۔ آ ہما روچیں کہ ہر کس بے در و بے چارگیں، ہر کسی لاپا جگر موچنت و دل صد پارگیں۔ صالحاں گپ و گزار و کندگ و شاکارگیں، ظالم و بدنیتاں فریاد و زار و نارگیں۔ تاپتگیں پلکاں چہ سوچوکیں جہیماں آرگیں، بے زکاتانی کش و پیشانیا پر دارگیں۔ آسنیں توکاں بدانی گردناں مان آرگیں، پولی بنداں دوزہا پولی کہ سک دشوارگیں، انچو زہما تیزن و مانند مودا بارگیں، دوزہ ترندیں جلاں انچو رگاما گوارگیں۔ تو آ روچ پیداک انت اور آ روچ آہگ توکا ذرہ بر شک نیست۔ ہر کا مرگائیں روگائیں پہ قیامت تا۔ ہر رو من تو گندگاں کہ مردم مرگایاں۔ تو بہرحال عزیزان گرامی، وتی نبی گوما تعلقا مضبوط بکنت۔ یقین بکنے منی تی تعلق بالکل پرشتگ انت۔ تعلق ء مضبوط بکنت۔ ہاں، مردم کہ پنچ وقت نماز نوانی، آ زبانی گوشی کہ من نبی دوست ہیں، بلے حقیقت اشی آئی قول و فعل تضاد انت۔ وتی قول و فعل توکا تضاد مکنت کہ یک وفاداریں، یک شریں، بہترین انسانی واسطہ ای گپ عیب انت کہ آئی قول و فعل تضاد ببن۔ قول ہمیشی من نبی دوست ہیں، نماز نہ کہیں، چونی دوستی؟ قول ہمیشی من نبی دوست ہیں، نبی سنتاں ادا نہ کہیں، چونی دوستی؟ سمجھتے نا؟ تو یہ بزاں عجیب و غریبی دوستی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، آخری گپ پر اشی چی بعد بیان اختتام کہیں۔ واجہ فرمائیں، ای ٹیمہ کہ بانگ بیت، مؤذن چی گوشیت، آئیے جواب بدیت۔ من قال حين يسمع النداء، چر شما کسی کہ ای ٹیمہ بانگا گوش داریت، پدا بانگے مطابقا جواب بدنت۔ مؤذن گوشی، اللہ اکبر، اللہ اکبر، تو بگوش گو۔ بلے لوگا ہر جاگہ تی گوش آواز کپگا بگوش گو۔ ہر چیا گوشی بگوش گو۔ وقتی کہ آ گوشی حی علی الصلاۃ، بگو لا حول ولا قوة الا باللہ۔ حی علی الفلاح، لا حول ولا قوة الا باللہ۔ وقتی کہ آ گوشی الصلاۃ خیر من النوم، بگو صدقت و بررت۔ جواب بدے۔ ایشیا چہ بعد ای دعا بوان، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد۔ ای دعا بوان۔ اللہ رسول فرمائیں، اگر تو ای وڑ کو، الا حلت له الشفاعة يوم القيامة، قیامت تا منی شفاعت تی واسطہ حلال بیت، یعنی واجب بی منی سرا، بشرطے کہ تو کفر و شرک مکنے، قیامت تا من تی شفاعت کئیں۔ تو منی عزیزاں، ای دعا انچو مشکل نہیں کہ مردم یاد کتی مکن، انچو مشکلیں دعا نہیں۔ تو وتی واسطہ یعنی من تو ضروری چیزا بکناں کہ وتی زندگی توکا من تو گوں نبی گما وتی تعلقات مضبوط بکناں۔ تو بہرحال دعا کنیت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ ہے اسلام سر زندگی عطا بکنت۔ دعا بکن اللہ پاک مدارس آباد کام بکن، اللہ پاک عبداللطیف جان جان کام بکن، جہانزیب پنجگوری و محمد ظہیر صدیق خارانی اللہ شاں آباد کام بکن۔ دعا بکن اللہ پاک طفیل پنجگوری، اسحاق عمانی، اکبر عمانی، رحمدل واجداد بلیدئی، صلاح پنجگوری اللہ شاں آباد کام بکن۔ خصوصی دعا میں مخیر حضرات معاونانی واسطہ اللہ شاں آباد کام بکن۔ اللہ آنا دین دگنی راچنی ترقی عطا بکن۔ اللہ آنانی چک نماز سکوڑا سنگ آباد کام بکن۔ دعا بکن اللہ پاک بھائی عبدالرحمن دل فردوس نصیب بکن، اہل خانہ را آباد کام بکن۔ دعا بکنت میں ذگری برادری اللہ ہدایت نصیب بکنت۔ دعا بکن اللہ پاک ما شمار چیدا نشتگاں میں گوشدار و درساں اللہ ہدایت بدن۔ فلسطین اللہ مدد بکن، حماس مجاہدین مدد بکن۔ اسرائیل اللہ پاک شرا ذلیل و خوار اللہ بکنات، تباہ و برباد ببات، بلائیں ظالمی۔ دعا بکن اللہ ای ظالمارا نشان عبرت جوڑ بکنات۔ اور دعا بکن ہر کا مریض اللہ نے شفا بدن، ہر کا وفات اللہ نے قبر پر نور بکن۔ چمدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، واخر دعوانا الحمدللہ رب العالمین۔